عليك صلوات الله عليك صلوات الله عليك آپ کے در کی فقیری دو جہاں کی ہے امیری آ گئی ہے جو پہ پیری للہ کی جیو یہ دستگیری یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ یا حبیب یا رسول اللہ آپ کا تشریف لانا وقت بھی کتنا سہانا جگمگا اٹھا جمانا پورے بھی پر کی یہ ترانا یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا صلوات اللہ علیکہ بلغ العلا بکمالہ کشف التجا بجمالہ اسند جمیع خصالہ صلوا علیہ وآلہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ رحمتوں کے تاج سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ علیکہ صلوات اللہ علیکہ صلی بار میں جانے کے لیے
محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى وتصلي عليه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل موتنا في بلد رسولك. وصلى الله على سيدنا مولانا محمد وعلى آله وأصحابه أجمعين. آمين برحمتك يا أرحم الراحمين.